وپاداریں چاروکاں، ما مرچی ادا واجہ حاجی مندوست ءِ دعوت ءَ اتکگیں۔ کراچی ءِ مستریں یک ہوٹلے، واجہ دعوت اش داتہ۔ اے ورگ جاہے، ادا اوشتاتگاں۔ اے استیں ادا کباب پچاں، کباب پچگ جاہے۔ اے استیں آپ جاہے۔ اے استیں اے دگہ سلاد ملاد ہمے چیزاں ایراں۔ اے استیں ہما مردماں اوشتاتگاں۔ اے ادا شورما اڈ کنتیں۔ او اے ننو ادا زوری۔ اے ادا حلوا اڈ کناں۔ تہا ادا گول گپے۔ اے ہستیں، ادا یکے ہستیں بوتن روچے۔ اے ادا ورگ ءَ۔ اے ورگ بریانی ءَ۔ اے ہستیں ناکو دور محمد، اگہ تو چارگا، اے ہستیں ہما کسانیں ہما چے گوشنت، بٹیر گوشنت، ہماہانگیں۔ اے من نزاناں چی، پالک ءَ منی ہیالا۔ اے نان ءَ، اے ہستیں چکن قورمہ ءَ۔ اے ہستیں جھینگا ءَ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ ءِ نعمتاں چہ۔ اے ہستیں ہما دیگچی ءَ اڈ بندیں، تو بلے ما ہمینچو وارتا۔ اے ہستیں، ہاں، ہانڈی ءَ، اے سلاد ءَ، اے ما نزاناں چیا۔ اے منی ہیالا ما نوں سیر کتا، درستاں چہ زرتا۔ اے مکرونی ءَ، اے بلاہیں ہوٹلے۔ اے ورگانی ناما من نزانیں۔ اے باریں چیاں؟ اے برنجاں ہمشاں من زاناں۔ اے باریں چیاں؟ لابزاں، سوریناں، پیمازاں۔ اے زبردستیں چیزاں۔ ہاں، اے ہستیں فلپینی وراکاں، اے ڈنی وراکاں، چائنیز وراکاں۔ خدا بزاں چیاں۔ ہاں، یہ کیا ہے؟ یہ والا؟ یہ بیف ہے۔ ہاں؟ وہ اس کا نام لکھا ہے نا؟ یہ والا۔ بیف کا آئٹم ہے، سامنے نام اس کا لکھا ہوا ہے۔ اچھا، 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 اچھا۔ ہاں، اسی نام ہے حنان بیف، حنان بیف۔ ہاں، ادا نوشتہ کتا۔ اے حنان بیف۔ اے ہستیں ہکانو ڈلس، ہکانو ڈلس۔ باز وش۔ اے درستاں نام نوشتہ کتگ، بلے ما پیسرا نزانتہ باز۔ او ایشی ءَ گوشاں ٹنگی چکن، ٹنگی چکن، ٹنگی۔ ٹنگی چکن اے۔ اے منا ادا اوشتاتگاں، منی مڑاداریں چاروک گوشداروکاں، اللہ شمارا سلامت بکاں، وش و شادان بات ئے۔ مرچی ما کراچی ءِ جلگہیں شہر ءَ یک مستریں ہوٹلے اتکگیں و ادا نان و آپ ورگا ایں۔ ادا بازیں چیزے ایر ایں۔ مردم زورگا آیاں۔ اے وائٹ چکن، چکن کشمیری کڑاہی اے، چکن کشمیری کڑاہی۔ او اے ہستیں، اے ہم مٹن کڑاہی اے، فرنٹیئر مٹن کڑاہی۔ جی۔ وہ مردماں، مئے مردم اودا نشتگاں، ہاں، ہاں، اودا۔ سلامت بات ئے۔ اے واجہ ادا اوشتاتہ۔ جی واجہ، منتوار واجہ۔ بھلی کری آیا۔ ہاں۔ ہوٹل کا کیا نام ہے؟ شاہی نام ہے لال قلعہ۔ لال قلعہ۔ اور یہ بہت مشہور، بہت نامور جگہ ہے۔ ہاں۔ اور ماشاءاللہ سب کے دلوں میں سمائی ہوئی ہے کراچی کی شان۔ اچھا، یہ اس کے علاوہ دبئی، ابوظہبی، ساؤتھ افریقہ، جی۔ لاہور، جی۔ اتنی اتنی جگہ ان کی برانچیں ہیں۔ ہاں۔ مہربانی، thank you. آپ کا نام؟ محمد علی۔ محمد علی صاحب، کہاں بیٹھے ہیں آپ؟ ادھر۔ اچھا۔ مئے مردم شدا نشتگاں، نوں ما ورگا سیر کتا، نوں ما ور نزانیں چے بیاریں۔ ادا پیسہ و گپتگ انت، نوں 3 گھنٹہ تو ہرچی وارت کنے ور۔ منی ناکو دور محمد گلو والا ڈگارانی و ادا نہ واجہ سربازی، واجہ ابو عامر، سلامت بات شما درو۔ شما کہ مارا گوش داشت، وشدل و شادان بات۔ ہرچے کہ مئے وتی دیوان واجہ لاچار، واجہ ملا ولی جان، اے واجہ ازگریں، واجہ اسدیں، میر گل جانیں، واجہ حاجی منظور سے کہ مارا مرچی دعوت داتگی۔ واجہ یاسر شمبزئی ایں، واجہ ازگر آسکانی ایں۔ سلامت بات شما درو۔ اے شمئے کستر علی جمعہ زامرانی ءِ فرمائش ءَ، درود و بہبات پہ شما سرپد وشدل بات۔